السلام علیکم، میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ٻیلی، تہاݙا ویر تصور سرائیکی۔ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل تصور سرائیکی۔ ہک نویں ویڈیو دے نال، ہک نویں ݙیہاڑ دے نال تہاݙی خدمت وچ حاضر۔ تے اڄ دے سبق ٻہوں ہی انٹرسٹنگ ہے، کیونکہ تھوڑے جیہے فقرے اساں بݨائے سے، نال نال چھوٹے چھوٹے لفظ وی، پیراگراف وی چلدے رہسن تے فقرے وی نال چلدے رہسن، تاکہ اساں آہستہ آہستہ اڳاں ودھوں تے تہاکوں کوئی سمجھ آوے۔ اڄ دا جیڑھا پہلا ساݙے کول جملہ ہے، او ہے کم ہیئر۔ ایکوں اساں اردو وچ آکھسوں ادھر آؤ، سرائیکی وچ کیا آکھسوں؟ ایݙے آ۔ اگر غصے وچ ٻیٹھے ہوسوں تاں ولا آکھسوں ایݙے مر۔ اڳلا جیڑھا ساݙے کول لفظ ہے، او ہے you get started, یعنی کہ آپ شروع کریں یا آپ شروع کیجیے۔ سرائیکی وچ ایکوں اساں آکھسوں تساں شروع کرو۔ اڳلا لفظ جیڑھا ساݙے کول ہے، او ہے واک سلولی، یعنی کہ آہستہ چلو۔ تے سرائیکی وچ کیا آکھسوں سئیں؟ ہولے چل، ہولے ٹر۔ اڳلا جیڑھا لفظ ساݙے کول ہے، او ہے کم امیڈیٹلی، فوراً آ جاؤ۔ سرائیکی وچ ایکوں اساں آکھسوں جلدی آ ونڄ یا چھیتی آ ونڄ۔ چھیتی آ ونڄ، اے تاں میرے خیال نال پنجابی وچ آ ویسی، جلدی آ ونڄ، اے سرائیکی وچ اساں آکھسوں۔ اڳلا لفظ جیڑھا ہے، او ساݙے کول ہے don't break it, یعنی کہ اسے مت توڑو، اسے مت توڑو، اسے نہ توڑو۔ ایکوں اساں سرائیکی وچ آکھسوں، ایکوں نہ بھن، ایکوں نہ تروڑ۔ اڳلا جیڑھا لفظ ساݙے کول ہے، او انگلش دا ہے، آسک فار his name, یعنی کہ اس کا نام پوچھو۔ اگر کہیں کوں آکھݨا ہوسی نا کہ فلاں بندے دا ناں پچھ، تاں اساں کیا آکھسوں؟ آسک فار his name, اس کا نام پوچھو۔ اساں سرائیکی وچ کیویں آکھسوں ایکوں؟ ایکوں سرائیکی وچ آکھسوں، اوندا ناں پچھ، اوندا ناں پچھ۔ اڳلا لفظ جیڑھا ساݙے کول ہے، او ہے گو بیک۔ گو بیک، اردو دے وچ آکھسوں پیچھے جاؤ، تے سرائیکی دے وچ آکھسوں پچھاں ونڄ۔ اڳلا جیڑھا ساݙے کول لفظ ہے، او ہے اڳلا لفظ جیڑھا ساݙے کول ہے، او ہے گیٹ ریڈی، تیار ہو جاؤ۔ تے سرائیکی وچ ایکوں آکھسوں تیار تھی ونڄ۔ اڳلا لفظ سٹے ہیئر، یہاں ٹھہرو۔ تے سرائیکی وچ ایکوں اساں آکھسوں اتھاں رک۔ ویسے کہیں کہیں ویلے آکھ ݙیندن اتھاں مر، سوری۔ اچھا، اڳلا لفظ جیڑھا ہے، او ہے don't move, don't move, حرکت مت کرو۔ ایکوں سرائیکی دے وچ کیا آکھسوں؟ ایکوں سرائیکی دے وچ آکھسوں، اتھوں ہلیں نہ، اتھوں ہلیں نہ۔ اڳلا لفظ جیڑھا ساݙے کول ہے، او ہے کیپ سائلنس، چپ رہو۔ سرائیکی وچ کیا آکھسوں؟ چپ رہ، چپ کر ٻہہ۔ اڳلا لفظ واک اوے، چلے جاؤ، دفع ہو جاؤ۔ اردو وچ کیا آکھسوں؟ چلے جاؤ یا دفع ہو جاؤ۔ تے سرائیکی وچ ایکوں آکھسوں ونڄ پیا، غصے وچ ٻیٹھے ہوسوں تاں آکھسوں نکل ونڄ۔ اڳلا لفظ جیڑھا ہے، او ہے لسن، سݨو۔ تے اساں سرائیکی وچ آکھسوں سݨ، سݨو۔ ساݙے کول ہے، او ہے انگلش دا گو اپ، اوپر چلے جاؤ۔ اردو دے وچ اوپر چلے جاؤ، تے سرائیکی دے وچ آکھسوں اتے چلا ونڄ، اتے ونڄ پیا۔ اڳلا جیڑھا لفظ ہے، او ساݙے کول ہے لک ہیئر، ادھر دیکھو۔ تو سرائیکی اچ آکھسوں ایݙے ݙیکھ، میرے تے ݙیکھ یا ایݙے ݙیکھ۔ ویٹ آؤٹ سائیڈ ہے، ویٹ آؤٹ سائیڈ، ٻاہر انتظار کرو۔ تے سرائیکی اچ کیا آکھسوں؟ ٻاہر انتظار کر۔ اڳلا لفظ جیڑھا ہے، او ہے ڈرائیو سلولی، گاڑی آہستہ چلاؤ۔ تے سرائیکی اچ آکھسوں گݙی آہستہ چلا۔ جیڑھا ساݙے کول ہے، او ہے گو بیک یا کم بیک، واپس آ جاؤ۔ تے اساں سرائیکی اچ ایکوں آکھسوں ول آ۔ اڳلا جیڑھا لفظ ہے، او ہے گیٹ فارورڈ، یعنی کہ آگے بڑھو۔ تو سرائیکی اچ کیا آکھسوں؟ اڳاں تھی۔ کیا؟ اڳاں تھی۔ امید ہے کہ اے تہاکوں سمجھ آ ڳئے ہوسن، جیڑھے میں تہاکوں سمجھائے میں کجھ فقرے سمجھ آ ڳئے ہوسن۔ تے اگر نہ سمجھ آئے ہون تے میرے کول دوبارہ پچھ سڳدے وے۔ اگر تہاݙے ذہن وچ وی کوئی انگلش تے کوئی اردو تے کوئی فقرے ذہن وچ ہن، اگر الفاظ ذہن وچ ہن، تاں میرے کول لازمی کمنٹ وچ ݙسیسو، تاکہ میں اوکوں سرائیکی وچ کنورٹ کر کے تہاکوں ݙساواں کہ سرائیکی وچ اساں کیویں آہدے ہیں۔ اپݨے بھرا، اپݨے سڄݨ۔